پنجگور ءِ شیرزالین، غیرت مندین، ہمے لج و میار، بلوچستان ءِ عزت و شرف، منی ماس و گواران، اے جلسہ ءِ تہا نندوکیں مزن سینگین، نرم مزاریں و بہادرین ورناہان، اے مجلس ءَ نندوکیں اسپیریشیں کماشان، شمئے لک منتوار، شمئے لک مہربانی کہ شما بلوچستان ءِ شان واجہ اختر جان ءَ و آئی سنگتاں عزت دات۔ خداوند تبارک تعالی بلوچستان ءِ، پنجگور ءِ ماس و گوار و زاگ و مزن مچانی شان ءَ سلامت بکنت۔ اے باز اہمیں جلسہ ءَ من لوٹی یکے تو خاموشی بہ بی، دومی اے پشتا کہ سنگت اودا ہمے دیوال ءِ سرا آنی لج و میار ءِ خاطر آتگ انت۔ پنجگور بلوچستان ءِ عام شہرے نہ ایں۔ اے دگہ گپے کہ 70 و 75 سال ءِ تہا اے بے برہیں ملک ءِ بے برہیں نظام ءَ، ایشی بے تامیں حکومتان ہمے مخلوق ءِ تہا بلوچی رسم، رواج، نظم، ضبط و نندگ پادگ ءَ را ہم خرابش کرتا۔ منا فخر انت اے مجلس ءِ تہا نندوکیں وتی شیرزالیں ماس و گوارانی سرا کہ شہ مردین زاگان زیات ایشانی نعرانی توار بہ واجکارانی گوشان سر بئیگا انت۔ یا تو مردین زاگانا اے کہ مجمع نشتگو یا کہ نیمروچ نان و نوارتا یا گڑا شمئے خیالا کہ اے وڑیں خاموشی ءَ گوں سرکار، اے ریاست شمئے گواران ہلا دنت؟ نہ دنتش۔ اے بیگواہیں زاگانی گوار ماس کہ ادا نشتگ انت، فوٹو اش ادا جلسہ ءِ تہا شمئے دیما شو شاید نہ گندتش۔ شیشانی ارسان کور تچنت۔ اے ماس کہ ہر کس ءَ را عزتی شالے چادرے سرا انت، ایشانی مود اسپے بوتگاں، وتی گار و بیگواہیں زاگانی انتظارا۔ ادا کفایتی وڑیں شاہزادگیں ورنا نشتا کہ روچ و شم وتی براسے خاطرا نہ کوہ اشتا، نہ کوچگ اشتا، نہ شہر اشتا، نہ بازار اشتا، بلے تننگئی 10 سال زیات تننگے ودی نہ کنت۔ مروچی اے اختر جان ءِ کاروان کہ 20 روچ چلتن ءِ دامان ءَ نشتگ ات، خودکشیں بمبانی چیرا، تیر و تپنگانی چیرا، سرکار ءِ فوج و طاقت ءِ چیرا اختر جان پہ شمئے عزت و میار ءَ نشتگ ات۔ پہ شمئے پاگ ءِ خاطر ءَ نشتگ ات، پہ شمئے چادر ءَ نشتگ ات، پہ شمئے ہما ماس و گوارانی چمانی تہا روشنائی آرگ ءِ خاطر ءَ نشتگ ات کہ سالانی سال آوانی چمانی تہا ماسوائے تہاری ءَ گا، تارمئی ءَ گا و گریوگ ءَ گا دگہ ہچ چیز نیست۔ پنجگور ءَ را پیش ءَ زانگ ءَ بو۔ اے نوکیں شہرے نہ انت۔ پنجگور دنیا ءِ علم، دنیا ءِ تعلیم، اصحابہ، عالم، فاضل، لائقیں بلوچانی مچانی راگوز پنجگور بوتا۔ مروچی بگوشت پنجگور دزانی آماجگاہے نہ انت، دز و ڈنگانی جاگہے جوڑ نہ بوتا۔ منشیات ءِ، ڈیتھ اسکواڈ ءِ، پنجگور ءِ تہا شمئے لا کالج پنجاب ءِ پرائمری اسکول ءِ کچینے نہ انت، شمئے یونیورسٹی پنجاب ءِ مڈل اسکول ءِ کچینے نہ انت، لیکن فرنٹیئر کور ءِ 500 ایکڑ ءِ سرا قلعہ بگو سرکار 75 سال ءِ تہا پنجگور ءَ چے داتگ ئے؟ شما مروچی بگوشیت، اگر چائنا ءِ سولر میاتین، ایران ءِ تیل میاتین، شما پاکستان ءِ دستا ما شما پہ گژن مرتد نہ مرتد۔ ہمے وڑ، ہمے وڑ نہیں۔ نون ہم بیمارے اگر گسا انت، خدائی ناما گراں، روچے سرا سولرے یک فریمے رکنن، گونڈے پنکھا جنن کہ ہمے بیمارے را شمائی شفا برسی، پنکھا کمے زردیں گواتے بیت۔ یک روڈے آت، گوشی سی پیک، سی پیک روڈ نہیں، اے گونڈیں روڈے آت، شے روڈا سر، 70 سال سر، پنجگور بلوچستان ءِ سیرتریں جاگہاں شے یکے ات۔ پنجگور ءِ تہا یک مردمے منشیات ءِ، چرس ءِ، ہیروئن ءِ، کرسٹال ءِ، شیشہ ءِ نامارا ءَ نزان۔ 60 70 سال سارا اے ماس نشتگ انت، شما قسم بورت کہ شما یک روچے چشیں پرسیا، فاتحہ یا گسیا شتتو کہ آئی مسجد ءِ لاش داتت؟ مسجد ءِ لاش 60 سال، 50 سال سر شما اشکتت یا نہ اشکتت؟ بگوشت، نہ اشکتت۔ اے 50 سال ءِ تہا یک سیاہیں روڈے آت، لیکن ہمے ہزارانی حسابا شہزادگی برت۔ ایشی پما ترقی نہ آؤ، ایشی پما کارخانہ نہ آؤ، ایشی پما تعلیم نہ آؤ، ایشی پما روزگار نہ آؤ، ایشی پما ڈیتھ اسکواڈ آؤ، ایشی پما منشیات آؤ، ایشی پما فورسز آؤ، ایشی پما ترس آؤ، ایشی پما لرز آؤ، ایشی پما ارس آؤ، ایشی پما گریوگ آؤ۔ اے ایران ءِ بارڈر ءِ سرا گواد ءِ نندوکیں بلوچان، ما و شما شہرستان و قبرستان شریکاں۔ اے شہزادگ کہ چو خاموش نشتگ انت، منی ماس و گوارش انا کہ وہ تیل لائیں اور چیک پوسٹوں کر ایف سی کا پیٹ بھریں۔ اگر نہیں، اگر شما زاگ پہ ایف سی والا نہ رودینتگت، پہ لیویز والا نہ رودینتگت، پہ ڈی سی نہ رودینتگت، پہ کمشنر نہ رودینتگت، شما وتی زاگ رودینتگت، شیر بیچینتگت، وتی نان کپ کرتگ آوان داتگت، وت گژنا ورتگت و کہ آ تعلیم، تربیت، سائنسدان، عالم، فاضل، پروفیسر جوڑ بباں، بلے مروچی قسم بورت کہ شہ ہر گسا شش زاگ بارڈران سر کپتہ نہ کپتہ۔ ہمے وڑ، ہمے وڑ نہیں۔ چوشیں گسے نہ انت کہ آئی شہزادگی سہب ءِ سرا پاد کئیت، رو زمبادے تہا وام کن، شام کن، رو بارڈر ءَ یک ہفتہ نشتہ، تنگ انت، گژنگ انت، عید جنت، اون ریچی، واپسی ءَ کہ کئے، تمامیں جیب ءِ زران ہمے چیک پوسٹ والا برن نہ برن۔ ٹوکن ءِ نام ءِ سرا، ٹوکن ءِ نام ءِ سرا آئی زندگی ءِ کمائی ءَ برن۔ اے پاکستان ءِ نظام ءَ غلامی انت۔ اے غلامی ءِ شہ مچاں بے برہیں رنگ انت کہ یکے زاگ ورنائیں آئرا شہ تعلیم ءَ محروم بدار، شہ تربیت ءَ محروم بدار، شہ اسکول ءَ محروم بدار، شہ سائنس ءَ محروم بدار، ٹیکنالوجی ءَ محروم بدار، شہ آئی جند ءِ ماسیں وطن ءَ دراؤکیں سور و زر و گیس ءَ محروم بدار۔ آ کہ ورنا بی مجبور کاں بارڈر ءِ سرا برو، واپسی ءَ بیا، جیبانے پل، اگہ جیب ءِ تہ زر نہ بو، سینگ ءِ سرا توپک ءَ گیچنے کا، گوشئے کہ دہشت گرد ءِ مسخ شدہ لاش ءِ شکل ءَ تو واپس ما آسانیت ءَ دیمے دئیگے۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ دستا۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ دستاں چست کنت کہ ایوڑیں نظام ءِ شما خلاف ہو یا نہ؟ چست کنت دستانا۔ اے ٹوکن ءِ خلاف ہو، اے ایف سی ءِ چیک پوسٹانی خلاف ہو، وتی زاگانی خاطر ءَ تعلیم لوٹت، عزت لوٹت، حیا لوٹت، ننگ لوٹت، ناموس لوٹت، براداری لوٹت، شرف لوٹت، پاگ لوٹت، چادر لوٹت، گڑا بلوچستان نیشنل پارٹی، گڑا اختر جان ءِ قیادت ءَ عہد بکنت۔ کفایت اللہ شمئے جوانیں سنگتاں یکے، شمئے دیما گوشتے، گوشی کل بھی بھٹو زندہ تھا، آج بھی بھٹو زندہ ہے۔ آ کے بلوچستان میں دیکھو، کل بھی بھٹو درندہ تھا، آج بھی بھٹو درندہ ہے۔ یہ درندہ ہے جس نے ہمارے گھر میں بھوک کا، افلاس کا، ماتم وطن کا سما رچایا ہوا ہے۔ یہ کوئی زندہ لوگ نہیں کرتے، یہ درندوں کی، یہ درندگی، یہ درا رواج انت کہ بلوچستان ءَ را چو بے برے کرتا۔ وقت کہ شہ جلسہ پاد کائیت، مئے جوش جذبہ، اے محبت ءَ گندگاؤن، اے جلسہ پہ الیکشن ءِ خاطرا نہ انت۔ اے ملک ءِ الیکشن ایف سی آر ءَ، آئی کرنل ءَ را، آئی بے برہیں فارم 7 ءِ ایم پی اے ءَ بشخاتا۔ آئندہ اس اسمبلی میں کچھ چودھری لے آؤ، کچھ اعوان لے آؤ، کچھ بٹ لے آؤ، کچھ جٹ لے آؤ، یہ اسمبلی آپ کو مبارک۔ یہ پہاڑ، یہ پہاڑ، یہ میدان، یہ سنگلاخ چٹانیں، یہ عزت دار ماہیں، یہ بھوکے پیاسے نوجوان بلوچستان کا سرمایہ ہیں۔ ہم ان کو لے کے نکلیں گے۔ یہ ہماری اسمبلی ہے۔ ہمے دستاں چست کنیت۔ یہ ہماری اسمبلی ہے۔ آپ دکھائیں اپنے لوگوں کو جو ابھی بھی اپنی گاڑیوں میں برقع پہن کے گھروں سے نکلتے ہیں۔ یہ آپ کے فارم 47 کے نمائندے ہیں۔ آپ جبر کے زور پر، طاقت کے زور پر، جھوٹ کے زور پر اور بے انصافی کے زور پر 75 سالوں سے آج یہ شعور آ گیا ہے۔ ان کے اٹھے ہوئے ہاتھ دیکھیں، ان کے چہروں میں، ان کی سرخ آنکھوں میں جھانک کر دیکھیں۔ بلوچستان کو آپ ماہ رنگ کی گرفتاری، بیبو کو تشدد کا نشانہ بنانے، بیبرگ جیسے ایک معذور کو زندان میں ڈالنے، شفقت جیسے اپنا صبغت اللہ شاہ جی جیسے ایک خستہ حال بدن جیسے رہنما کو 3 ایم پی او کے تحت جیل میں ڈال کے آپ بلوچستان کو خاموش کرنا چاہیں گے۔ ان کی چیخوں کی آواز سنیں۔ نعرہ بلوچستان۔ منا وقت ءِ کمی، اختر جان گوش ما گپ جنت۔ پہ شما، پہ شمئے مہرا، پہ شمئے بلوچستان ءِ جدوجہد ءَ قربان۔ جیے بلوچستان، بلوچستان۔ والسلام۔